خب درود هموطنای عزیز. راستی این автоповоротش کار نکرده است. نمیدونم ручной هم کار نکرده است یا автоматически هم کار نکرده است. فکر می خیلی میمونیم گپ میزنیم یا که خیلی میکپیم گپ میزنیم. بیشتر هم گفتنی نیستیم، یک کمی دیگر صحبت داریم همراه شما. درود به همه بینندگان و هموطنان عزیز. من автоповоротش کار نکرد که تلفن برکی خپم. به هر حال یعنی که پول اکران بیاید. انا دوستوی عزیز، امیدوارم همه کسا خوب و صحت سلامت هم باشین. من کمی درباره عموما وضعیت تاجیکستان گویم که فکر نظر گفتنی هستم. فکر نظر خودم چرا گویم آخران همین چیزی بدخشان بسیار یک سر صدای بالا و گویم که چی شد رفت، مثل جنگ اوکراین و روسیه برین و بسیار انسان ها برآمدن گفتن چی با سوریه را زدن خب کردین، چی با فلان جا را زدن خب کردین، چی با افغانستان را زدن خب کردین، چی با پاکستان هندستان را زدن خب کردین، چی با اوکراین را اومده تمام دنیا سر صدا بلند کرد. یعنی که همین روسیه پیش از سال 2014 خیلی اوکراین را کریم و بگیم النر کریم ایداز شو کشید گرفت النر دلنر دانیس لوگانس خاطی و پیشتر از او بگیم که چچنیا را زده بود. چچنیا را زده به خاک یکسان کرده بود ایچکریا را. گروزیا را زد، بگیم که اسیتیا را چی کرد زد. نو روسیه بگیم که بسیار جور زد و عموما سر صدا نبود. یک میبرامدن نوستیو دیگر آدمای عادی سر صدا نمیکردن، کمتر میکردن سر صدا و چی بعضی اوکراین را زدن بسیار یک سر صدای وزمین شد. و همین جمله تاجیکستان امام علی رحمان یگان مردینه نخیل نریکو کلو با نمونده مرا کشت. هیچ که بگیم که سر صدا نمیکرد. برده مرا زندان کرد و هیچ که سر صدا نمیکرد. خوجنده سال 98 97 سال سر کرد. بگیم پول نیروز همی گبزن نروش گرفت برد اخته کرد، کشت نابود کرد، زندان کرد، قتل کرد. یعنی تو حاضره بگیم قریب تیخه همو تو ضعیف شدن همون منطقه را ای کار میکرد و همه بگیم خاموش بود. یعنی این چیزا بسیار همین سوال ها میشود در اصل بگیریم. و علیکم سلام. انا ببینین دوستای عزیز، اگر که آشکار گپ زدن در کار حاضر، اگر حزب نهضت اسلام در داخل تاجیکستان میبود در همین حالت صدا بلند میکرد؟ یعنی که نه، هم خلاص البته نمیکرد. سبب چی؟ سبب در داخل بود نمیکرد صدا بلند. حاضره که شما دیده استیم 500 هزار 2000 3000 صدا و اینترنت پدیلیت که دیده استودن، این همه بگیم که شاید از طرف جانبداران حزب نهضت اسلام باشه. یعنی که چقدر انسان بیرنده هست. یا که بگیم که گروه 24 اگر همچون تروریست اکستریمیست اعلان نمیکرد در داخل میشید، مثال سپاکوینا در اپوزیسیا در داخل صدا بلند میکرد؟ نمیکرد. بگیم اگر که همین احوال نمیشید. باید بسیار مردمی که ظلم آوردن در سرش بیرن کردن، بیرن از تاجیکستان. حاضر هم هستن بسیار انسانهای درسی هستن، چی از بدخشان باشه، چی از کلاب باشه، چی از سوغد باشه، چی از دوشنبه یا که از دیگر منطقه ها باشه، صدا بلند نمیکنن. برای چی؟ برای که و میخوام بگردم برم با تاجیکستان گپ زنم پرابلمشون میشه، یعنی میدونن این چیزا. همچنون هم شرط شرایط امروزه اوکراین و شرایط دیگر جو. وقتی که مردم تاجیک ما که مثال گیریم و زمانه در اینترنت رشد یافت بسیار
ҳозир мешавад ки бигем ки аз паша фил бисозӣ 4 секунда мисол. барои чӣ? барое ки тамоми инсонҳо яъне ки дастрас ба интернет ҳастанд ва ҳама метавонад ки через интернет садоро бироварда. Садо ки зиёд шид уже бигем ки як воимаи калон мешава меравад. ҳамчуноне ки Украина мисол гирем ҳамун мардум ки дигар ҳамун интернетҳо ки пир шидан ана бигем уже чӣ шид? Уже ҳама дигар дунёда тақсим шид ва зудтарин фурсатда ҷанги Украина дар олам тақсим шид, дар олам паҳм шид. яъне ки сабабша бигем ки хто намедонем сабабша. Сабабаш ҳамин интернетера паҳм кард. яъне ки ҳамин маҷозӣ ҳамин олам уже аз олами инсонҳо дида и уже рушд кардаги аст. метавонад ки кӯтоҳтарин фурсат садора ба тамоми кунҷи дунё бурда расонад. ва аз ин ҳукумат норозии инсон бигем ки шояд ҳамаи Тоҷикистон қариб норозӣ боша. аммо агар мо назар кунем сар саду сенсатсияра фақат ҳамин инсонҳое ки берун ҳастанд, яъне ки дигар наметавонанд рафта Тоҷикистон конкрет наметавонанд намераванд. барои ҳамон ино чикор мекунанд? Сар садо мекунанд. яъне ба ин гапи ма Эмомалӣ Раҳмонов ягон аправдад ягон кор карданӣ нестам. аммо ин чизе ҳаст ки оҳиста оҳиста мардума садобирорира омӯхта истодааст. соли чанди пеш мисол Ёқуб Салима, Ғафор Сидоя, Сангак Сафара, фарзандои Вора, любой наркалаи хатлона киштан, бигем ки зиндон кардан. ки садо баланд мекард? ин нишони ӯ нест ки мисол гирем ҳеҷ ка барои ӯро садо баланд намекард ва имрӯз бигем ки барои Бадахшон мардум садо баланд карда истодааст. ана барои Бадахшон не, имрӯз ҳамин олами интернет мардума муттаҳид карда истодааст. мардумда зуд хабар расонда истодааст. шояд бигем ки ғафорсидои қапидан бурдан маҳкам кардан. шояд Бадахшон баъзеш то ҳозира хабар надорад, ё ки бигем ки баъди 5 сол дарак ёфтанд, ё баъди 3 сол дарак ёфтанд, ё ки Суғда, вилояти Суғда, минтақаҳои қишлоқҳои дурдасташ мисол гирем баъзеш то ҳозира шояд дарак надорад, ё ки баъзеш 10 сол 15 сол баъд 5 сол баъд дарак ёфтанд ки ғафорсидои баъзе қишлоқҳои дурдаст намедонистанд ки ғафорсидои ки аст, ҳасти хеле одам ё ки нест, ё ки Ёқуб Салим ки аст, ё ки дигариш ки аст. мисол гирем пештара ман имрӯз дар расонаҳо дида истодам, иққадар бигем лидерои як 15 та лидери мардуми Бадахшон я бачаҳои наркалои гапзана кишта будастианда. бибинед як оддитарин чиз, ман худам Тоҷикистонда истода ё ки тоҷикистонӣ шида то имрӯз ман намедонистам будам ки ӯ қара киштагиян. ӯ мисол баъд ман фаҳмидам ки ҳамонҷо киштагӣ ҳастанд, ҳамла кардагӣ ҳастанд, парон шидагӣ аст. яъне ин сару садора ҳамаша муттаҳид кардастагӣ чиз ин интернет аст. имрӯза интернет ҳамин мову шуморо овозомона шинавонда ва садомона шинавонда ва бигем ки оҳиста оҳиста муттаҳид карда истодааст. яъне зуд паҳм шиданда бисёр як кӯмаки калон расонда истодааст. хеле нами ютуб ина имрӯзам ки ман гап зада истодам, шумо дар ким ки ҷои шиштагӣ мисол гирд атроф мардум тамошо дорен, мебинен ва мешнавен ва падилид мекунен. ана ки шумо представит кунен оддитарин чиз. агар ҳамин набоша, ма тем более аз Европа агар гап занам, шумо шояд баъди 50 соли гапа ягон ҷода баъд бишнавен ки айдан ягон инсон ки ҳамчари гуфта буд акмал аз танаиф ҳамин гапа гуфта буд. пештара лидерора пештара бигем ки инсонҳое ки дар сиёсат будан ҳукумат вақти зулм карду ва гирехтан биромадан, мо баъзан ҳолатҳоро ӯро ба
بگیم که چیز یعنی با ترسوگی متهم میکنیم. ببینین اون سال زمانی او اومدن اینترنت تلفنی چیزا نبود. اگر که حاضر هم اینترنت تلفن نمیبود همین اپوزیسیای همه که گرفته اومدگی با مردم علاقه برآمده نمیتونید. بعد 5 سال همه فراموش میشیدن. همه مردم من دیگراش ما فراموش میشیدیم میرفتیم از چیزی مردم. یا که ما را تروریست گفته قبیله برده میکشتنم کو خلق باور میکرد. خلق باور میکرد. امروز اینترنت هم ادوکات است، هم سود است، هم پروکرور است. برای مردم، برای چی؟ برای عدالت به مردم میرسونه و مردم قضاوت میکنه که کی تروریست است، کی بگیم که تروریست نیست. یعنی در اینجا ایرا بگیم که خیلی اینترنت خیلی یک عدالت انسانی شده است. ایرا مهم نیست که بگیم که یک کس اپرودات کنه، یک کس یک کردی کنه. دتا قضیه آخری بدخشان سر صدای بسیار بالا گرفت. بسیار یکی پیشتر از این بگیم که جوانی را که کشتن و دیمی که نه برادر محمد باقر خدا رحمتش کنه. دتا اگر همینو هم یک 15 سال پیش 12 سال پیش اگر کشته میشیدن و این قدر سر صدای قدر بگیم که چیز نمیبرامد، قدر گپ نمیبرامد. این پیغام به خود امام علی است که از این بعد دیگر سر صداها زیاد میشوه، برای که اینترنت یک بدخشان میکشید تمامی تاجیکستان اینترنت چه قطع که دیگر سر صدا بسیار میشوه، پیش مردم گرفته نمیتونی. من گفتم که پیشتر پریمیر روسیه چندین جور زد یگان سر صدا نبود، بد کم ترکک. برای چی؟ برای که او زمانو اینترنت نه اونقدر رشد کردگی بود، نه اونقدر رشد کرده بود. در خود اوکراین هم یا که در خود گروزیا در دیگر جو اینترنت رشد نکرده بود که این چیزو رو هم ماشا بگیم که در اینترنت مونن. امروز ما دیده ایستادم که در اینترنت اون چیزایی که ویدیوهایی که در وقت جنگ چچن نوار گرفته شدگی است اون چیزا رو حاضر مونده ایستادن در اینترنت، میبینی شوک میشه، میگوی نیوژلی هم خیلی بد. اما ما نمیدونستیم، اما دیگر انسان ها نمیدونست، فقط همون منطقه خودش میدونست روسیه همین کلت همه بسته زدن میگرفت، دیگر هیچ که نمیدونست. فقط دهن ژورنالیست نگاه میکردیم که یگان ژورنالیست یگان خبر بته ما باور کنیم، خبر نته تمام دیگه ما باور نمیکنیم، نمیدونیم چی گپ است. امروز اوزی هر یک انسان خودش ژورنالیست شدگی است. هم خیلی میبینی در کوچه ناعدالتی است نوار میکنی میپرتویش، خلاص سیمکا میکنی میپرتوی. یعنی آدمو خودشون قضاوتش میبرن. برای همون بعضن انسان گفته ایستادن که گاندانه که دنیا поддерживать کدیسته یا که پول روز خلق خیستن اوجه چی کردن. نه دوستوی عزیز، این چیز عادی ترین چیز است. اگر که یک کس دیگر هم در تاجیکستان بکشن همه خیلی سر صدا میشوه. مثال گیریم آخران سر صدایی که اونا مادر قپیدن محکم کردن. ببینید تمام اینترنت جمع همه برآمد. حاضر ما مردم ناراضی ها کمتر اعتراض میکنیم برای میم تاجیکستان. اگر امام علی کمی دیگه هم کارش دوام بته قید دیگر آمدن نمونه تاجیکستان روز دبته چند قدر زیاد شوه برنده هم قدر آوازه سر صدا نمیگیم طلب زیاد میشوه از این طرف. حالی هم مردم ما بگیم که کمتر طلب میکنن. اگر که بازم من میگم که گردونده اگر همی حزب نهضت در داخل تاجیکستان می بود، اگر 300 محمد باقر میکشتن صدا بلند نمیکرد. یعنی که تو محمد باقر چند تا محمد باقر دیگر در خروخ کشتگی هم بدخشان، چند تا محمد باقر دیگر در ختلان کشتگی هم، چند تا محمد باقر دیگر در غرم کشتگی هستن، چند تا محمد باقر دیگر در سوخت کشتگی هستن. یعنی هیچ کس صدا بلند نمیکرد. شاید میکرد، یعنی که با یک طرزی یک عریضه یا که در یک گازeta یک چیز می نوشتن، مثال گیریم یک ژورنالیست در یک چیز می نوشتن یک گازeta ده
фикр назари ҳаракат ҳизба. Халос, ман дар зиндагим газет хондагӣ нест, ман Тоҷикистон газет харида. Ё ки бигӯем ки ози ҳаминҷа нигоҳ кунем 90% мисол газет намехарем дар Тоҷикистон. Намехонем. Мисол мо намедонистем сару садои ёра. Имрӯз ҳама интернет да ташаккур ки аз ҳаминҷа бигӯем ки тамоми сару садо мо якдигара мебинем, мешнавем ва бигӯем ки маслиҳат мекунем ва фикр мегирем аз якдигар ва оҳиста оҳиста қадам мемонем, яъне худсозӣ мекунем ва оянда ватансозӣ мекунем. Инам сабабаш интернет аст. Интернет метавонад ки ҳозир дар асл бигирем тамоми ҳамин инқилобҳои охирон ҳамин замоне ки чандин инқилобҳое кишид, интернет кард инқилоба. Яъне ҳамин интернет, фейсбук, твиттер, бигӯем ки ютуб, ино инқилоб карданд. Реально ино инқилоб карданд. Барои чӣ? Барои ин ки ба ҳамино мардумда хабара расонданд, ба ҳамино мардум сару садо кард, ба ҳамин мардумо ҷамъ шиданд, ба ҳамин гапҳоро фаҳмида биромада инқилоб карданд. охирон чандин давлатҳои арабӣ ки инқилоб шид, интернет инқилоб кард. На ин ки як хата бинависию баъд почаи кафтарда банди, ӯ кафтар бирава да ягон ҷо бишина, ягон одам бигира, ӯра бо бинависанд, партизански шаво печат кунанд, пага баранд, дар пеши бозор партоянд. Яъне интернет чӣ аст? Агар дуруст истифода барӣ дар ҳаётат, бигӯем ки дар бисёр чизҳо мерасонад. Лекин нодуруст истифода барӣ шармандат мекунад. ҳам обруд метаҳад, ҳам беобруд мекунад. Ин интернет аст. ҳам инқилобот мекунад, мебарад пишти зиндон да мемонад. Ин интернет аст. ҳозир дунёро ҳамин интернет контрол карда истодааст. ине ки не ки бигӯем ки Муҳаммад Боқира дунё мешинохт, дунё хесто ҳам умад дигар талаби бигӯем ки Эмомалиро чӣ кард ки ту чӣ вайра киштӣ гуфта. Не, бовар кунед хеле Муҳаммад Боқироро киштанд. ҳар як Муҳаммад Боқироро киштанд ки бовар кунед. омадан дохили хонааш даромада дар кӯлоб ҳамла карда, военни амон даромада, гудакош хати парондагӣ аст. барои пачинатсия накардан дохили хонааш даромада гудакош хати худаш кусубеста гудакой то говораги гудак шенами амнияти Эмомалӣ имрӯза ҳамин террористо парондагӣ аста. Лекин як сар садо биромадагӣ нест дар ин боро. Барои чӣ? Барое ки мо ира халқа гунаҳгор карда наметавонем ки халқ чӣ ба шумо дар кӯлоб хомӯш буден, дар суғд хомӯшен, дар дигар ҷо хомӯшен, дар Бадахшон садо мебурорен. Имрӯз ман гуфтагӣ гап меянем маъно ки мо бояд интернета дуруст истифода барем ва интернет барои мо бисёр бигӯем ки чизҳои осонӣ моро меёрад. Яъне зудтарин фурсат барои мо ӯта хабар метаҳад. ҳам хабари хуша, ҳам хабари нохуша дар кӯтоҳтарин муддат аз интернет бигӯем ки мо хабар меёбем. агар ки мо хато накунем, ҳозир мо инсоное ки дар Аврупову дар Москваву дар дигар ҷо истода ки хабар ёфтем аз марги Муҳаммад Боқир, аз терак кардани ҳукумати Эмомалӣ Раҳмон бигӯем ки Муҳаммад Боқира, шояд ки баъзи минтақаҳои Бадахшон оли хабар надоштанд. мо зудтар аз уно хабар ёфтем. Сабабаш чӣ? Сабабаш ки интернет дар мо фаъолтар аст. яъне дар ӯ киштагӣ аст. интернет хомӯш, ана то як одам мерава як ҷода як гапа мерасонад, телефон мекунад, як ҷои дигар связ нест, то ӯ бовар мекунанд, бовар намекунанд ин чизда. яъне аз худи Бадахшон дида мо зудтар шунавидем ин хабара. барои ҳамон интернет агар мо дуруст истифода барем, интернета мо агар ба манфиати истифода барем, ба манфиати миллат ва худмон, иншоалло ки инқилоби моро инами ютуб, инами фейсбук, инами бигӯем дигар маҷозиҳо инқилоби моро карда метавад.
خیلی داخل تاجیکستان 1 میلیون نوروزی هست اما نمیتونن نوار کرده ناراضگی کرده اما ناسکیوش پوشیدگی پاتینکوش در پشت تیار ایستادگی است که اگر همین روز شوه بله من میفهمم ترس دارن یک روز دو روز ترس دارن یک روز دو روز میدان که برآمده شید همین یک شبانه روز که میدان که قپیده شید دیگر همه میوه امرود میشوه خفات نگاه میکنی که اموال رحمان خودش دیدی خودش اومده در بر تی استوده اموالی استیفا گفتیسته خودش میبروید در میدان خودش هم بیزار شدگی همون کارش که همونش داد دوره که مردم بروید و خودش قطار مردم بخیزه طلب استیفای خودش بکنه همین خیلی بگیم که زمان شده است و دیگر انسان هایی که بگیم واقعا هم بازم میگم که در این ظلم هم پشت اموال رحمان دست دارین کار دارین بگیم که همین کرده ایستودین زمانه به جواب نیست فکر کرده کنید او روز درد غم شما من نمیدونستم مرا مجبور کردن این چیزا شاید نگذره من هم قدرش گفتنی هستم امام علی رحمان اگر تو پسلینی گودک اگر در روغن جارید نکنن کو در ما توفک ما همین قدرش وعدت میتونم همین ملت همین مردم اون کاری که در حق مردم کردید همین ملت اگر تمام بودجه کشور را از خود میکنن آخران گودک نبیرید که در کجای پنهان شدگی است پیدا میکنن میوان میدزدن میگیرن میورانش کو میوران کو در روغن جارید میکنن پروموشنک و قطار انسان هایی که در نمی ظلم کار دارین شما من باوری دارم مردم 100 سال دیگه گشنگی را با کلا میگیره مردیکاری را با کلا میگیره نه که تمام بودجه دولت را از خود میکنه تو که شما را بیاره هر یک تا فرق نداره در کجا پنهانه پنهانی شما را از پسند نمیکنه نمی قشه بدونین که گریختن شما را از پسند نمیکنه من پول دارم میگریزم میرم در اروپا خانه میگیرم در گونجا من می قشه میگم تون که نمی هر یک تشخیص چه قربانی میکنه و شما را میگه کو کلاتون میبره در لبوی جا شما را میکشن پیدا میکنن میکشن زندان میشون میبرن با کلا میگیرن یکی او روز کو شما را میکره میکنن شما ای ملت سپاسات شدن نداره اینمی قشه با یادتون بگیرین اینمی قشه با یاد بگیرین که شما از این ملت خلاصی ندارین دیگه باقی سلامت سربلند خانه بود باشه خدا نگهبانتون